Ah,
ان شاء الله دیری آخری اتی اعمال کن گاما جام بس کر لکھے امام زمان نے ختم لگ ما چھتائی دیری سخصو میں یک وحی آبا یک پو فاطمہ زہرہ تھے خود سخصو میں یک سن بلے بنا میں یک کن لکن تمام پلو نیت چانس لوگت سم سے گرامو شروع میں ہونے کا تب ان لوگت پا دیر سب کچھ چھتائی تو شاید قادر تقسیمی سنت که از شب سوم پیانو این حسار و دوکته معصومی است حضرت سواده از یک قول اصحاب کنی تیست یو شب قدر بغرم بوی گزن بوی در بنا ایمان که پود مقصود بستن مستن است که تیزی تن نیست با حیا بست تقسیم نه تقسیم حیا دیو این در معصوم ها یعنی مذهب لچ گیت جیت پین در بات پو مستان چارا امام حق کیا گزم حد در سوالا ہے کیا گزم شب قدر تقسیم یا کو احیا لیکن سسا تقسیم یا پیانو اعمال مخصوص مغتا چیر انسان اس گر چیز یعنی فکر با وشا سن شریعت یا فکر با وشا سن دین یا فکر با وشا سن فکر با غیر غتا مقصد کلب جسمی نیگتا دی شب قدر پون چکسومی که یعنی سخسومی جا پون مانا ساسا ایتو دی چرا معصومی سا دی نیست میانا یا بی نیست بی خود ما تو اوزد مانا احیا بچان تو نی خدا وندارا می سامدار پس کسر مانا یعنی حضر سارا ایتی پس کسر مانا نو یعنی که شب قدر سخسومی جا پی مخصوص بدوی مخصوص ایوادت پون یعنی پیا براکات ارگیا بچان دو شبقه رو سقصوی مخصوص میتونه دیانو قلوانلر شروع داد چه اصحاب کنی سوال بلو اتفاد رو اینچنی خوجا دی پیا خوجا لانس با ما اینده چی بچه مجا میر لانس با ما نه کسا بیو سسا این سوری سسا یو دی پیا خوجا لانس با ما اینده سال یا سوال با دستان رو سبا ما اینده چی بچه دیر مانا کسا بیو دی پیا خوجا دیو آنا دیر صاحب پی که معصوم می دی کسال پی که تدبر بنا دیو منا سخصو می جاکو چند سانه یا نگاتی برید اهمیت دی کتا ایتو چالا یعنی شب قدر سخصو می جاک بینو مقصود کچین سوره دخان دیتی سوره دخان آسان جب دی سوره دخان پی دو خاره دی چیک بو سوره انکبو دیتی سن دیری ایشان پیانو چیک بو سوره یاسین رچے سن میرے سخصے میں سن پیانو اننا اندلنا پو ریس پس پہنچی گربت پو دیرے ہی مقصود ہے شانہ دی شب قدر کو سنا تعلق ہے امام زمان نہ تعلق دے امام زمان نہ تعلق ہے تاکہ امام زمان نہ دعا بس ہے امام زمان نے یہ مولا پیر رہی کھلے جہاد ایک سوار کرتے معمولی من شب قدر کو خدا و نعلم استعمالات یقدر از قرآن یعنو هم ایمان زمانی تعلقات یعنو دی آیو مرده انما انت منذرون و کل قوم حاد بقیت الله خیر لکم ان کنتم مؤمنین خدا و نعلم استعمالات پر دی آیو پیغمبر کا فرص پیغمبر کا فرص دامنه دیاری چی داری چک که آیا نو خدا و استعمالات پر انما انت منذرون یران جامعه نزدن بکن پیغمبر یک شب کن خدای رو لکر کن میر نزدن بکن ولی کل قوم این حال قوم گا قوم کن گاما یادنا گا قوم چین ندون گاما هدایت بچه دون گاما هدایت بینینا پیغمبر مقبول بار بقیت الله خیر لکم این کنتم مؤمنین نی مؤمن لمت پا بقیت الله ششت من سو هنده مؤمن که تیمنا این نکتو بقیت الله شنتی بری خیرین مؤمن لخیرین غیر مؤمن لخیر من لره دی آیا کتر مور دی آیا باش بچه گیم بو پیغمبر صلی اللہ تعالی پی کن مل سی کرن لان دو لان سانی در مؤمنین برام پی کچه خلاق پو کلن کتر مور کتر مور یعنی نا منذرین ہے نا منذرین انتحادی دیانو دی محرط مقصد کنیم کلن تغذیر پیغمبر است انا قرآن او سور بمری اوچه می فرو ما اید پیشی دارم فرو پیانو دیو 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 دیو
انا قران يا روتي اقيم الصلاه دلوك كان في بوز زيان دي قران يا على قال ديور بيشين الديور دي قال ديور ده قران مت ني قران تي اصول كن ما باين بايت ني شبيه ني اصول تي بشه خراب مينا مولانه مينه پیغمبر بشه صاحب شریعت محافظ شریعت بشه ني پیغمبر ني خپل څنګه دې پېښې ته پیغام راکړي دی وو سنت دې چې دیګال دې وو ما هیڅ بدل ټول دو پیغمبر ته خپل کړی راځي دې ته ما اوسول نه کوم ټول فرایو فرایو دې فرایو ني پیغمبر دې آيو بس انت مول دې كل قوم حاد دې اليوم انا پیغمبر شرابت پیغمبر یې خپل علي چې خپل کړی نه کړی نه کتاب یو علي ما منځري نه حاد نلا یکتو کامل اما نیجو نا سو نو نا زمین یا هدایت با کن پو یرانه یرس هدایت با سمیت پا دیمیون هدایت یعنی قوم کن هدایت یعنیون چسمین زیر کسان بود مول بنا کسان بیون نی دی نیجو نا تاکی یران نی ولی یه خدا و دارم اسلامازاد دی کسان کنه یم بو خدا و دارم اسلامازاد پس بشر لا غطا چین بنا نسو دنده انسان بنا نسو دن سوسی سمبیان چنده پیغمبر ای کسان نایمی کسان من نه خود چو بی کنتی سمبا چیه مجلی چیه لیم نم کنتی سمبا چیه نو چین ریا مطا چیه لیم نم کنتی سمبا چیه ما امام ایشا خود کسان مونه نو گا مطا چی گا نچی ایتو بنا دو نچی من کدو بین چیه نا نچی سیفت کدو بین نا نچی سیکر بین نا دو بهشتی ساری دارو ملائکہ حاضر چچس اور ہر مین گئی نیز میں مجلس میں بیٹھیا نیز مجلس میں مونا کوئی مجلس مالی شگے میں دے مجلس بولا سو میرے اس پو امام زمان ہیں دے سو میرے اس پو امام زمان مجلس میں گا گئے میں مونا کیا نی مونا چین مجلس میں غیر اسی ملائکہ چھانا مجلس تاو کر یا پروشہ دے ہر مجلس یانو امام اسے کی برنا امام زمان دے حاضر شاہ چلے امام زمان عطا سنگان نسو حضرت علی کشمیر یم نیرے سے ہدایت جناب یہ قوم نے ہدایت پکھنے امام شاپو دے پیغمبر حکم نے کہ حضرت علی شاپو سے ہدایت بن چلو خوری جانشین کا امام سے ہدایت بن چلو گزا پلے درے سے حیر نملو سب پلے دیتا دی نملو حیر دی حیران نملیان چیئے چن نفسی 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 درن کھرکن میں پیان قیامت در خنمانی مجھو ملو یا تاکر تیر جیان نفسی مانسی میں پیان شیدیت مانسی پیاغ مسئل مانسی جینی مسئل مانسی زکاة مانسی خوب در مانسی جیان اچھا مونہ حالی سن سیب دے صرف نفس امارو گر لے ونو پھر یو گر لے ونو پھر یو گر لے چلو گرس میں چلو نام کو نام چلو چلو جیانے چکنے آنے پر کرتے دن دکھر پوس دنیا پوس دن چکنے دنیا پیان روز قیامت ہو میں تو بیلو جیب میں میں تو بیٹھ کوئی دن یوں دے باشا کمتان دے دنی لکھ سن دے انہیں گاہ کون کون گامی بڑھے ہیں ہدایت بکن چی ضروری ہی سوئے یہ درہ سوئے ہدایت بکن کہ معصوم اس لینا امیر المومن وچکی کسی ہو اما بقیت اللہ خیر لکوم خدا نبی نہیں ہے توجہ میں دے امام زمان پھاگا جاک سے ہو امام زمان پھاگا جاک سے نگتا ہدایت بین دو امام زمان نگتا سلو ہیں چیو امام اس گزار مدن دو لے بشر کن چنتا ہاں کا تو مستروں کا تو مستروں کا تو نا جاگ ما چیچی ہیں انمو تشمال ان کمائی اور یہ سے کہتا سچن لے سچن مولے لے یہ چاہاں تو کیا تھا انم سے انم اتا ملو گا یہ امام زمان نے پھیک پس برکر لگا تھا سترون سے جاس سے ہیں نا کسان میں چنتا ہاں سو غلط کا دشن گا چچن سے کسان مولے امام شاہ غلط سو چنا اگر مشتہل آلا چنا گا چچن لے امام شاہ پس مولے دے مشتهل غلط چنا ناس چنا ناس کو صحیح کلام دی نیا چسن زیر بنا نی مشتهل چنا نو شیخ مفید در نا عالم مشتهل نا تمام کتاب پر ما کوئی سنا دی شیخ مفید امام اس کتاب بر اخذ نی فون دے شیخ قرینی شیخ قلی اید نی زیر با امام زمان شیخ قلی قرینی قاضی شریف یا شیف بود دست شخون من سنت دین امامی امزا سن کن شخون آده شیخ مفید شیده میگه بود یخشید جونی سوال چیر پذر چیر کی سوال جونه چی محله انو علی شی
أنا شينا كشتان بشو حياتو آيا جيو بشو فينكينا يا دسوا كبتي جيو در بچين يمو شيخ مفوتس حلواتاولو سمزلو جانس تسا كب جيو سوا دفن بوا زرطان مشتين كو يوز كاما كو كاما مالي بالي كتابين تبرو تابين توكسن تلتو نكشران شيخ مفوتس دسبين أنا فلو كتوتة حياة كتيرنا كويس تو شخص فلو فيسنا أنا يودا فون بودا ده زسبي زسبي ده كوا كتة سون سجى مكادا في كلا سباسو جات كتير تانا كوا أنا شاب مسجد شاب مفيد ده سون سون سنا ده سبرو فيس يا جونس نا أنا يا ده ناس يا سمسالو يا نا تينا يا رزس أنا يودا توقف كوب ده رزس جونس يا رمي ده زسبي أنا تو شخص فلو هيا لنا شخص قد أبون بزر إذا يكتب لنا بين سمسنا يقول نويس الناس كنا نيمة تاسبي الناس كنا نيمة تاسبي مين لاس بغلط سوسي قد كنا بركن بإمام زمان لاس بني خطا سوسي تانس جو طلبة تنيا مو شيخ مفوتس غوان بزو بيا خبا من مطلب مين لاس بغلط غلط سوسي ما إمام مران من إمام مثلاً بين غرا خشية بس فرق عن كل شغل ذر وقت كا لو تشوفه يوم هو ما نما ديما نادوسه نا فروا مثلاً ما دوب بنا يخش إمام زمان كي أخشوك شوك تام دكتور دشوك شوك بخش ده ذي بنا كده رتو ليش يا مطير كده فروا دوم فروا مثلاً ما دوب أما كده غرا تنعش كده ما إمام زمان كي دوسيلو شيطان لخان كون غاما ظلم لبنا شيطان لخان كون لكي مسلح مشلتا نرسة ستاتا كي فروا توم لرن بيام بود فروا باتاس بي ده شاق مو بيت بي جوك نري شاق مو بيت بو دنیا تغنر غالوانا سنی شي اچك مدوب پو بي جنازي کا لاخن تيرا تيانو ويا نا فاليات بي جنازت كي بس آخری کا امام زمان بي اپو کوئی قول بي دس کیا إمام زمان شيخ مفل مرسيان ردو يا أخو لغت كيكي لنجي فانو كرا دنيا ترغل من أنا عالم أما شو سمجو إمامي ني مرسيان تشكوي كان حق حق سانا عالم أما ما ترسم أما ما بشارت دي أجل شيخ مفيش كري وجود مجيري قون انسرايا نو كبقا ورميانو سيئا بچانسان كري كتابوني هو كيري شعبوني كيري شعبوني تنميو نس فايلة لنه ديگا نوان كوين بسنان نور امام اتشير نو امام اسمي بدر من قشير نو عالم بدر بنا بسنان نور عالم كي دنیا ترغر نو اسمي من قشير چا ني دشمن نسوزو بي دشمن نا ني دين بشيك بات برقا موقع تبري بي عالم كون اسنو نا يخصدني يا إمام الزمان جنبوت ثم يقتسم جالس النظر وقتان أما إمام الزمان ثم يقتسم أما حق من هداش سمت يا حق من هداش سمت سرم غتي وجوهرنا غتي معديات كني رولنا غتي اعتقاد مجد شان إمام اعتقاد بستورنا ماليانا فايدانا فنينا مارنا ما غتي تقول سمت سوستور بي وبيومني رزق الورى لمخلوقاتكم كنتر مصن كنتي خشيك كنتر رزق كنتر مصن إمام الزمان ترأي لقوة برقل كنتر رزق نجيب إمام الزمان ترأي لقوة برقل كنتر رزق نجيب حالي وصيب يولا لديهم دعا نبيان ديون نامينو قدر فكر وامشازه دي نمزينو سرد دي نمزينو إمام نام ممكنه إمام قالوا ده قاعد بحثوا مهمين، دومني مهمين، قال إمام قري جاي كيوب ده، نام قلنا خدا يا رأي مهمين، ناتي مهم وناتي إن كيوب جوان كون، بشار بشرين كون، ودي بيا ودي نام كيان ماتا، أنا ودي فوما لي شو مر بشرين، ده ودي فو ودي بيا لازمي، ده ودي فوتشين، إمامي ناتي كأنه كيتار لنو، غوتا كوس، إمامي حقنا لهم بانو إيمان شاكوز نتي كده چيتا لنو نتش چيبار بشارو إيمان شاكوز
غتی کرے غتی غتا امام انتظار تو پر امام غتی انتظار تو تھے لو کہ غتا نے امام یوں میں انتظار ہے پیا نے امام غتی کرے تھی کب تھے تھی انتظار ہے امام غتی کرا امام دے انتظار ہے امار صالح کے لئے بھی نمی لو امار صالح کے لئے امام ساتھ لو جنہی شہر قدر احسان بھی آنو کہ امام نے امام کی شوشوں کا ہمیں کرنا تھی امام کا ہمیں کرنا او دے اگر رچ کر چھونا امام اس کی پچھے لے لو عثمان نے سے عثمان پر ایک کرنے لے لیا اندر سے کر دھونا امام سے لے لو امام زمان شخ پہ تعجیر پھرانی انوک دعا بائی پھومتی چی وزیفہ اندر ہم لے رو درم کی ملازم نہیں واجب لے کر کچی اور ہمارا کچی واجب نہیں جلتا درم وزیفہ چی چی پچی اور اس شہر قدر انوک شہر اللہ انوک نرو نرو جاکو انوک امامی کنے سلیقات امام قلاتی بھی نیچ کا امام و دشمنی گیری هم گرده امام و آرام را خواهد چمیتا آرام و امی دشمن کو نیدر سوال امام و ندار گرسی دیگر امام پاگا گرسی امام و شاید کنی نام امام یا بزرگ جیسی بابا دیر اسمی هم گرده یا ولی با چک چک پین دیکیس بیانو دعای نربا درچا دعای احد درچا دعای زیاد یون زمان درچا تلامتی ایمان رحمه الله رو کل ورد دیون نتی که فرد این اما دعای احد تو یقمه نشنی در دیر او در یقمه نشنی تو که تو زر نا دو گرد داری که چیلیس نی بکرسی اعتقادی که سومه ایما تو یقمه نشنی در نا اگر چیلی رسکنی میو که تو هر بریا حسن سون رو شده بسی دیلو آقای امام محبتی که تو زر سر نا دیلو امام مون مکوشی شینا کو قاوت بین تیز جو قلنو امام رسعت کے بین لو دوئے امام رسعت کے بین لو او دیون یو امام اتی کے وزیفائن تو دے سی کچھن واج نیان واجبا چکچن تمام واجبات کن نتیز عمل ان تمر وشا سی واجبات کن نیو کن میوار وشا سی پیاق تو سن رولا تو کن حاجی تو کن قبول تو کن لکار تو کن نیو امام ملکا پردار کن وشا سی دی وزیفو سن سمیت پا امام نگتن نزدیک چامل دویا امام یوں میں ایک لام پوں گا تے چوں گا تاں چین دے گا تاں بشارن خود ساکھیں یعنی گا تے گا تے رو چاو شد ریا امام یوں چین تو امام یوں میں ایک لام پو شکھی کا تے بشارنا امام لوگ سے شکھیں تو تا امام کا تے بشا کا تے نا امام یوں میں لام پوں گا تے چاو شد تو صاف صفائی بجا پو شد تو گا تے ماں جن چین دے گا تے ماں تن دے گا تے ناو چین دے اسے گا جوڑی تے چھوٹے کھین یا پمیتا ولی امام زمان یوں میں ایک لام پوں گا چیہ کھومے امام زمان یوں مت پہ لمپ کسی سے چیئے پھنگے امام زمان لمپ کسی سے ہو چیزی نہ تیرگوی کسافت پہی نہ تیرگوی گا میں کسافت لیا گاں سے دیکھنے امام درگو بس گاہ لے پہ گتان لے پہ کسافت پوچھا سے امام روشا بس امام پوچھا سے جانا اور ساخت سے گتا امام زمان جامیہ لیتے واجبات کو نمو ممال لے چوچا امام زمان سے کسافت مولے سو چیز نار جیتے میں میرگا خان کن لنگا چیز گیر چکتو نظر بسکتو مجھانا دشمن اس کانیو آسان سے ہاں چیتی ہم بس پاوا چاہے نگا تن دعا محمدا خدا یا نچی جمعو نچی دعا پو نچی جمع آتو امام زمان میں یم جمع تو ہم مرد نجا توفیر سوچ دیتے ہاں زیر نچی دعا نہیں ہو دیتے امام زمان شکبوز گر جمع آتا چاہے نچی یولی امام زمان امام شکبوز جمع آتا مجھو چنہ امام زمان چا ظهور چانا دار الخلافه کو بایش امیر مومین کتر مست نیری دار الخلافه اولی که دار الخلافه امیر المومین دی ظلم بده او دی ظلم کو بیان بسه دی ظلم پی انتقام نیر مطوه نی محجی دی که دار الخلافه بچه دار الخلافه امام چا ظهور چانا مکی گشه چه مکی کنه غطان گمار کشتر چه چه نیتره کنه امام چا کو کوری چا کو کوری دار الخلافه چو یعنی کوفه یه عدالت بگر بچه امام دی حضرت امام دی ابو داود دی علامت بچه حضرت داود دی عدالت بچه حضرت داود لا نتی دا نتی مسئله چی عدالت چنه گواه باشین دی گواه بغیر مسئله چه پنین چسمی نی حضرت امام دی ابو مانا گواه گوشه می حضرت داود دی گواه می پسی دی ما بچی دی دیو چی دیو کنی دیو کنی قرآن آنسا چی گواه باشه می دی عدالت پی امام دی کوفی که بچه نی دار الخلافه کوفه سم
عدالت په مسجد کې بچي مسجد کوټې نه دي مسجد کوټه ته هم شو غوړو سبا ته مو څنګه په دې لپاره کار نه و مو دې څو دې دې هر یو چې مالی مو مو ما کې له وجوهات به مو مسجد سره راځي مسجد سره مې نه 45 میر کوفه فلسه چې امام زهر وقت مده تمنا به دې دې ته نه ته امام بیا په جوان نه لټه دے تمر نام کربلا اے نام کو نا کو بھی نام کو پچھن دے وانا تو دے وچ دے وقت پہ کر نیو نما جام سو سنا امام یہ نہ جواب تا تے نی جماعت تے می مینا انسانیت تو دے شیون ہے نو جماعت مانے مت دے کم ہے دے شیون ہے جماعت کم اے امیر المومن خلیفہ چہروں سے گنو نا جماعت کی ہے جماعت دے کما تو نا جماعت بھی ہے چھنا کیا جماعت دے دو چیزوں سے معصوم از نتی معصوم بن حکم تا فضوا تا امام جماعت و عادل دو پر وسو تقوا دو پر وسو ہر چیز امیش نہ پرہیداری دن نامہ کی نہ بیگ امیش نہ دو پر وسو دے بنا شیعون اسی تیم تو تو می کم کم تھا دے تو تو می شیعون یا نو کم کم تھا بنا جماعت و غتی کم دے نیو نی چیز رہ پتن فضوا تا خلف کلی سن و خلف کل دیر و فاجر کوئی فروا بدو تا دے چھپ و جمع اللہ چھپ و جمع اللہ و کرم ظالم این کرم فاجر این کرم فاسق این شریا بجا ہو بول دے پر کوئی جمع تو لگ نہ مر مو سن کیا نو شاتے بھی جمع اللہ نے چھنا او دے فروا کو بس چھ ور یزید نے عین نہرام یم سن کر کیا بجا ہو یہ جمع تو او دے فروا دے گا دا صاحب ہاں یعنی جماعت بچھوئے ہوتے شیعون لگے سب میں اور یوں یوں سو سے شیعر دے کوئی شیعر دے دے نتا شیعر دے تو رہا کم دی چندے سو میں جا وقت لات امیر المومین چھپ مست متعدد پی کر کوپا امام اس جماعت آتی سو اول جو ہوتا ہم سے شکنا اے نیتی دے دے شو بیتا کوپا بان گاما دام سوئے دشتی مومین گاما یا امام نتا مرا مجید چی خوشے رکتا یو چې نیلو کرا دوم ته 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 مؤمن غو یا شو ما یک پیږي وشه نی تمام مؤمن غو ما یما نظر چې څو ما کې یو نه نشه نه څو نه نام ده نو کو کې ګیما بي جما نه ده امام زمان یې امام الله جن دې امام زمان ثان عمر چې څو ده ته امام زمان ده استوا سره نه دوسه دو لیکچر مين او ده استوا سره نه نی امام زمان چې په قبول مله کوئی فروا کوئی پرو را قبول و سنا امام زمان ایتا کو نجات سی که مجید چی چلو امام زمان برس ده دنیا تیرو مجید چخو مجید ممول ده دون مثل امام زمان ایتا مجید کو تو چخوی من شامل لو نجات سی که یوسف برس مجید چی چلو ده مجید برا زگوست موچی زگوست موچی این مجید چی دست گوست موچی این مجید برا رو گو تخمینن کوئی سو تان دشار بس کوئی سو جاتین چو ایک کروڑ پانچ لاکھ باسٹھ ہزار چار سو خوش ہے یہ مسجد پر خوش آنا تمام مومنین کا ماں دین گرد آرام بس سوتے امام جمع جماعت آنا یہ دو شانے چیز ہے دن حضرت سارا ہے دیکھو امیر مومن تین نو دے صحابو ابو بسیر اس دن نو اسیو نی امام روی وقت پی کا کوپے شاہر کوپا دارو خلاب آجا تھی سو جانا عراق کو نکو با من کنتم سا لیکچی نا یا مومن گا ما لیکچی زیر من کسان دیو تمام عالم یکی مومن پو ما لیکچی تمام عالم گا ما کنی مومن پو دی وقتی گا لیکچی سنی نی امام نا مینی با لیانو کم سی پاسی گرو نی امام دی نام لیانو دی میو خاما دوک سی نران گا تی نام پیا دوک سی گا تا ما سا لیکچا نا امام دیر بنا امام اسکت بو گا تیر نیکا سوچا امام اسکت بو گا تیر نیکا سوچا ایک امام جماعت بس ہے امام ولیہ انہوں سے گھتی نہیں کرے چاہا اب سو جو نام گھتی جی گھتا ہوں نتاں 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 چاہا حالا تیا رضائی سو یا بچم رپا رہی نظمو محمد کھالیں جیسے اور این فکر مانا واقع دے وہ جیو بانے جی گھتی ورے لکھتی آلم گاو ما جام سو سے اتحاد بانی اسرائیل پنے سو دعا بنا دے مجھے گھنے بس امیدی میں نے مشکل دے نتی حالات کی خطر نہیں نا مشکلات چھتا سنے یہ امام زمان چھکوت امیر المومن چھکوت قسم نہیں لے امام نچیر گاؤں ٹھونکھنے
انتظار ہم دکھن کم دعا بکھن کم کون بشارت لیگا بیرا دے ہم تا امام زمانی پر دعا بکھن بشارت گیس دے بشارت گیس بکا ہم آلت چیز بشارت چیز پوچین انسان سر بوتر چنگر چیز بو سر بوتر تختر چیز پوچین دنیا اپنا بار بس چیز لگا ترک پک گوے دی کامی کری تھینگ دو تھینگ سے تجھی کرے گا دو تجھی کرے پچین یا مر انسان بھی چاریا نہ بوتر لو کوئی انسان چاریا نہ بوتر نہ خواہ تھونگن لو تمام مات بو تمام چونگا مو خواہ کھولے تھونگن لو تھونگن لو کھول مات پر شکایت بل لو کری سردے گا تختر آگا جانے ہو نا کھرے روک شکو زرگن مال پر جواب تنگن لو رول نہ لے بات ہوں لے خدا تو جو دیا کن کل لے لو نا چارا میں کل لے لو نا جو سے علیانا نرپا واسے کران سخت سے غزی کے جخص کیا واسے دلی نا دو مرس و نا پند مل بنا مال پر لے لو نا جان میں نیا امید چک نا سرے نیشی تنے گا تم سے کھر بات پر کافان پر بیت پا نیکن چانے کافان پر میں دیو سے پر لو دیگر کھلے گر منا خوٹر دیگر اولاد بیون اولاد کو تھے تو کھولا تا بیشی بخشید بلنو لینی اولاد چی ہم آئے شکا میں ہم آئے شکا کنا نصوص استرے دین ہم میر گلیب چی گری چیئنگی اور وہ تھی سے دین ہم مشکلات ہیں کھو کھرے دینا روک شی بس زر منا دے اولاد کو تکا جواب دنگن لو اتا نیشتے ہیں چاہ چارا میں قوری کھو کو سپنگا سکیال بچے دیا ہوں چارا میں دو وقت پی کہا کوئی عمل صالح پر بولن سے لو کوئی تیونا روزانا بومونا خیرانا ذکرنا دعا دل عمل بولن سے نا کھاتا سے دے لو لے مری چھران سین دے لو نیمانی چھری عمل پی نیچھری چھری نا چھر خبر دن نا چھری اولان نا مال پاما چوانا بے وفا بچے مین کھران اگر چھ کھران گر چھران میں یا موچا چھسن دے وقت پی کہا او دے مومن پی دن پی ہنو کوئی سٹوک کو تھیمی وقت پی کہا سو حاضر چھے کوئی سٹوک کو چاکتا چھے وقت پی کہا کوئی ہم چاہاں امید چنگی تمہیں چھے رہا امید چاہمے دے وقت پی کہا حضرت علی نا ایک پیغمبر نا جبریل جا کو نازل چھے دی بشارت دے دے او دی بشارت کس دو ہے امام زمان چل بخان کو لکھ مقصود ہے بشارت نیجا دے بشارت پچین دیکھنا حضرت پیغمبر کا پیغا جبریل کا پیغا مال کرمو دے کا حضرت نگر جی حاضر چھن دے وقت کہ حضرت علی جی قسنا یوں سن دے مختار بھی شتا یوں سن تے دو کوئی دوں نہ حالات نہ تاس نہ چھ پیغمبر جی تے سوچ لو قسم مول لو یا پیغمبر جو مت خاندان دے خانی جو ہے مت خاندان محبت کو دے نہ حضرت علی جی قسنا یرن دیو نہ رحم دیو کتنا پیغمبر کیا کسو ہے دیو لو پیغمبر کیا کسو تھے حضرت جبریل ہے دیو لو لے خدا یہ قسمی جبرائیل دیو مجھے گا کرنے چوئے مجھے خانہ والا غرور گا کرنے چوئے مجھے محبت کو کرنے چوئے دیو لے عزیز مبودیو لے اس آرام رہا چاہتا جبریل کیا کسو تھے نام ملک کلمون ہے دیو لو اسرائیل ہے دیو لو لے اسرائیل دیو مجھے خاندان چوئے پیغمبر اولاد ضرور یا کنی چو کوئی محبت بھی ذکر میں تو کنی چو کوئی سلوک پو لے گنا حسی کی دین کو آزید میں ہو دیو سر بنا اسرائیل یا نگا اور سلوک تھی ما لمکانی نہیں شکیا یوں سے نکتا سنا چھرے دنیا تک چی بس پی چھرے سو کھلے پی در کار تیر لو تیر ننگا ولایت آلیا کھلے ہو زر بنا دمی سلوک پو گتو گتن لو انسان ارتوز دے پھین رسکرہ چنگی ساو پھینگی لو اور یہ بشارت دیں دے امام زمان دے اپا دعا بکن امام زمان سانی مطول بکن دی بشارت دیو چن املا میں دے رابی انو دی ملی اس پوکوں کا مقصود دے دی پھین رسکرہ چنگی مچی اندی چھوا دی ساو چی بس کوئی سپر کو پھیس ہے نا قابل انو نیگا تشتی دے شکان کرنا تا کفن کن یلاری کرتی رو کفن چی آگئی ٹھیک چھو سکتا لیا کفن کی زب چی تینیا امان رو یلار گفن نا نوزی آمی نی چھو سکتا لیا نی اصلی مقصد پی نی کتو سانا ای میام زمان رگا پی نی چھنا کوئی کفن پو بحیث نی کھوچے لیا کوئی کفن پو بحیث نی کھوچے لیا کوئی ہنور بار پی کفن پو بحیث نی کھوچے لیا ہنور پو نیش کے اثار ہی لیا
أبو عبد الله الحسين لا يومك يومك يا أبا عبد الله الحسين لكربلاء رجل برزم مكة حسين يريد يقول توشيان رخصمت إمام الزمان تروشي في أمان الزوم يريد يجمتك فسلم لنا لشيشين يا غردي لا غردي ما تجيبني يا أبو حسين يا انا ما يدي الله ما يمني شي تقول درس دين الفجوم توقف الطلبون كي عادت بطول الفجوم درس شوز بنا طلبون ساعتا ما تفر بنا يعني ما تم خبرني در بنا ما تم خبرني بنا مثلاً يزر بنا درد دام ترکی هم نیش بدنم اللہ میشی دیم چی درنم اللہ مجلسی یرام حضرت زهران کمس بدنم یا ریشی دیم یرد ماتم قدبا چیم دردن زهرانی نیش بدنی ویرای ما کچی بدنم باولا ما مصیبتا صلى الله عليك يا عبد الله حسين حسيني وداي مامي كتشلينه تمام من قام اعتقاد حبت الجملة نهر عن خميقة تذكو شتاب قتل يالو تذكو شتاب ليني فون عبار يريو يريو قاتل حسين جيب فرسو ليني ديالا ديالا فرسو فور أدو فور تكتب من جيب تمام شهدان اصحاب ما تحرم حسين يا قسام مدرس من كسكتي قال اعلم لو يدعى بالله السلام عليكم يا زينب يا سكينه لن يكرم زينب لن يتيم ولدك ولدك ما وسيني ربي ودار يا حسين وجنوا ما انا ودار يوسف حسين حسين ما دون اخر يوم حسين ما دون لن يكرم زينب ما وسيني ربي ودار I'm gonna go to the city. I'm gonna go to the city.
بس سامالي ليك عمنا ودا بس كان سكت اللو لامبارا لبتين يمرو سيلا بكورا كيبو تمي أمرو سيلا واربي كتيا لانجيس كيب كاري تبسته اللو مالا يا أخي مالا يا أخي نجي بانو Come on.
لمبر لبر فيس يا غلا بونيسكو
Lambar la barfes, jala punisko. Lambar la barfes, jala punisko. Lambar la barfes, jala punisko. Oh, heran alusle, batir galpo. Heran alusle, batir galpo. Heran alusle. سانية زهرة زينب كبرى سانية زهرة زينب كبرى سانية زهرة زينب كبرى سانية زهرة زينب كبرى يا ريت تنسى سكونك نبيك يا ريت تنسى سكونك نبيك يا ريت تنسى سكونك نبيك tu si imam po denat pasajat tu si imam po denat pasajat tu si imam po denat pasajat kale na baika byase ta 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 zainab la ten ka محمد وعلي وفاطمة والحسن والحسين صلوات الله عليهم أجمعين آمين يا الله وعلى تسعة المعصومين من ذرية الحسين خصوصا سيد مولانا صاحب الزمان آمين يا الله الله تعالى فرجك وسحر الله تعالى مخرجا خامنئي وانصر جيوش المسلمين آمين آمين يا رب العالمين اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك تسكنه أرزكا وتمديه فيها طويلا برحمتك يا أرحم الراحمين خدايا خدايا دعين قلوب مهدي أزن حزة خميني وحافظة لفرما خون بگردان دسمان دگان اسلام نصرات عطا بفرما دیدار روح مهدی نصیب من بفرما
وسلام على المرسلين والحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله الطيبين الطاهرين المعصومين برحمتك يا أرحم الراحمين آمين يا رب.